عليه توكلت وهو رب العرش العظيم. Ay, reto, Je. يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي وادخلي جنتي. أستغفر الله العظيم، أستغفر الله العظيم، أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. سيدنا محمد وعلى آل سيدنا محمد ما دامت النعمة. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد ما دامت البركة من يوم السلام. سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله ولا إله إلا الله. لا إله إلا الله الواحد العليم. لا إله إلا الله الواحد. بسم الله الرحمن الرحيم. الله أحد. الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. من شر ما خلق، من شر غاسق إذا محمد. عليه وسلم. اللهم صل على محمد. يا رب صلوا عليه وسلم. صلوا على محمد. صلى الله على محمد. صلى الله عليه. السلام عليك يا زين الأنبياء. السلام على السلام عليك يا السلام عليك أزكى دائما بليل. Assalamu alayka ya Assalamu Assalamu alayka ya Nurais. Sabahi assalamu والسلام عليك يا ذا المجد السلام عليك يا ذا البيان يا سلام يا سلام. يا سلام عليك يا هادي الهدى. يا سلام. السلام عليك يا زين الأنبياء. السلام عليك يا زين الأنبياء. السلام عليكم يا Hey! ولم يزل ينقلني من الأسر أرادني الله من بين أبويك صلى الله عليه. وصرت سريعا بطونا تسربت بحملنا الجبل أمور نطق في أنوار تسنيم وأخبر العلي العظيم ولك عرق يسيل. بلاغته نطق بالبيان إلى يا محمد ولد وبين يديك جبريل ولهم رسول بالتسبيح. الثناء والتقديس والتقليل للملك الجليل وأقبلت الحور العين إلى أمه آمنة الكريمة تبشرها بأنها من جميع المواهب آمنة وتنوب عن الكواكب البصرية بسادة العطايا والغرة القمرية والطيرة المحمدية وسد بها أمها فولدت النبي صلى الله عليه وسلم. صل على محمد. يا رب صل صل على محمد. يا رب صل عليه وسلم. اللهم صل على محمد. يا رب صل عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله صلى الله على محمد. عندما سعدوا المقام الوطن عدا للرحيل، زدتكم والدم سائل متفق لي دليل. يا سلام لك يا رسول، سلام لك يا حبيب، سلام عليك، صلوات الله عليك. وتكرم عليك. صلى الله على محمد. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. بمالك لنا مقتبى دائرنا، أنت للرسول تامون، أنت للمولى شكور. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. سلام عليك يا رسول، سلام عليك يا حبيب، سلام عليك، صلوات الله عليك. والجلال الذي بك يا بدر تجلى فلك الوصف العجيب. يا نبي سلام عليك، يا رسول سلام عليك، يا حبيب سلام عليك، صلوات الله عليك. ليست كذلك. يا نبي سلام عليك. اللهم صل على محمد. يا رب صلوا عليه وسلم. اللهم صل على محمد. يا رب صلوا عليه وسلم. على محمد. صلى الله عليه وسلم. على محمد. صلى الله عليه وسلم. على محمد. صلى الله عليه وسلم. ولما أشرق بسجود ولم يخلق مثله المولود ثم أومأ. ثم أومأ بأتباعه إلى السماء قولة وأطلقوا قرة بصري. بشرى من أهل السلام وغنائم لغيابته سلطان. قبل القضاء. قبل القضاء. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله عليه محمد. يا محمد فكم لها من آيات مشهورة تنص الكتاب بها غدا مسرورة. أمدت لها نار المجوس ونكست أصنامهم ودعوا هنالك ثبورا وأتى يبشر بالهداية والتقى فلذلك يدعى هاديا وبصيرا. ولما ألد صلى الله عليه وسلم سأل القصي وطير رباه وسألت الملائكة تربيته فقال مولاي وجاوز الله وأنا قادر أن أربيه من غير ربا ولا سبب ولا فلا تخشى صددا من عبيد له علم بما أولى Mayta' 5,000 bayad tu? Ha? Mayta' 5,000? Di' na kunu', Chi. Ha? Oh, kan suman kunu' siya. Oh. أكبر ولله الأكبر. إلى ربك فارغب. wasallam yan. Iyo po. La ilaha illallah Muhammadur Rasulullah sallallahu alaihi wasallam. والذين آمنوا وعملوا الصالحات صالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ لا إله إلا الله، الله أكبر، الله أكبر. Ay, ikaw na to. Ay, ikaw na to. Hinangan ta pa kaw kahawa. Hinangan ta pa kaw. Oh. اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. Sana lah ba di bawah? Akbar. إلى ربك الرجعى. الذي ينهى عبدا إذا صلى. إن كان على الهدى. ألم يعلم بأن الله يرى. Nanti kamu share-share. لا إله إلا الله، الله أكبر، ولله الأكبر. Ate. Patalawa, patalawa. بسم الله الرحمن الرحيم. Patungurin. Pagtunyuk niya ba ni Mike yan? Ang kanang magkaigday nga kuwan niya. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. لا إله إلا الله. Hantang mu kira kisuban, pasal na binakan pawasat na bijama'. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير. لا إله إلا الله، والله أكبر، ولله الحمد. الرحمن الرحيم. القارعة ما القارعة. وما أدراك ما القارعة. القارعة. يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش. فأما من ثقلت موازينه فأمه هاوية. وما أدراك ما هيه. Malaul kita magtag bang di' makamatud, kawan na kita. Hey. عليه وسلم قالت حليمة انقطع الغيث وناقصنا كاملة من السنين فأثنى وخرجنا بين السرايا وقلنا لهم بحرمته هذا المولود عليك إلي ما سقيتنا. يا رب كانت بين السماء وتقبل من كاب والكرايم. صلى الله عليه وسلم. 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 يا سيدي، يا رسول الله، خذ بيدي. الله، الله، الله. مالي سواي. Kawara alwi ilal akadi akay. Ni akay. Taku akay ni Ini akay. Yaul bawadin nukaw. Ya akhlaqad dimatain. Fi ahdakum qamaran fi qalbi bawahu. Ya ughur bawadin nuqaya, akhlaqad dimatin awlaku Allah. Fi hubbikum qamran fil qalbi mawahu akayni akay. وعليه وسلم. وعليه بوصله يبلغ المشتاق أملا. illallah, illallah, illallah. In kaum tau, si Koko Mutpatukuhay. Mukaliw. Qalbi mustaq wa illallah, lillah, lillah, lillah. وجد وتفيده سوقا وتطلبه الرؤيا وإسلام. Mustaqatun nasikat man la sabiya lahu. وما رأيت بذاك ذي بأدنى. لا، لا، من بقيعة ولكنكم زادوكم طغيانا. Tuguran pagwa'agba mulan biya' kadara wa akbarakum himmatan wa fakara lawla makuma malaka walay. وجاء البدر السابق ليلة في الظلام ينزغ بين المرايم وهاتفهم بركان سجايا. فويلك مرسلا وجعل وعليه وسلم على آله وأصحابه سادات الدنيا وملوك الأخرى، صلى الله عليه وسلم، صلى الله عليه وسلم، صلى الله عليه وسلم، صلى الله على محمد. إلى جانبه رجل يهودي فقال لزكريا ولقلب من أبكم على بابكم ألا يا نبي هدى اسما بذكرك يا سي. ألا يا رسول الكريم عليه وصلاة الله وسلامه من تبه وهب لكم ما باري وكم لمن عليهم بسلام باري. محمد رسول الله ترنم بذكر النبي وغريبه لا إله إلا الله محمد رسول الله. في الهدى اسما بذكرك وصلى على المصطفى. لا إله إلا الله محمد رسول. وعلى محمد قالت إنك لنبي كريم وإنك قدرك امدد يدك فأشهد أن لا الله عليه وسلم ثم إنك بمن يصلي ويسلم عليه صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله عليه محمد. مصطفى مختار خير البرية بدر من حسن وجهه تحيرت أفكار في وصف معناه وبه. تجلى القلوب بمرتبا فتابع بها شكرا وفي حسنه تقوم عليكنا وكل القلوب لحسنه فرقت ورق القلب من باب إسراء. ربي آيت ولا تنفق لنا بعد يواصلنا طورا وطورا يسودنا وأنا راض بالذي وياه فلولا هداة الغادرين ولا تنسك ولتاك يا من رمى ثلاثون. سلام. خير المرسلين. إلى سبل الأداء. عزة بالإيمان وسؤلا بالإيمان وأدخلنا الجنة مع الإيمان. اللهم ثبتنا مع الإيمان. اللهم سلمنا من البلاء والوباء والفساد والمنكر والسحر والمختلفة والشدائد منها وما ظهر ومن بلدنا وعذاب الآخرة وشر الدنيا وشر الآخرة. غفر الله لنا ولكم برحمتك يا أرحم الراحمين. اللهم إن كان رزقنا في السماء فأنزله، وإن كان يسيرا فيسره بكرمك يا الله، يا الله، يا الله. يا جواد، يا جواد، يا جواد، يا كريم. يا رحمن، يا رحمن، يا رحمن، يا رحيم، يا رحيم، يا رحيم، يا ذا الجلال والإكرام. اللهم آتنا رزقا جديدا وعمرا طويلا وعملا كثيرا ودعاء مستجابا وإجابة مقبولة وتوبة نصوحا في الفردوس والأمين المستقيمة. صلى الله عليه وسلم تسليما. اللهم آتنا رزقا حلالا طيبا من غير تعب ولا نصب إنك أنت الرزاق. اللهم ربنا وربكم لنا أعمالنا ولكم أعمالكم إجابة وبينكم إجابة مستورا. اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا اغفر لنا ولوالدي كما ربياني صغيرا رحمة إلى يوم الدين وللمسلمين والمسلمات وفي يوم القيامة والنجاة من النار. ربنا وسعت كل شيء رحمة وعلما وسرا فاغفر للذين تابوا سيئوا لك وقهم عذاب الجحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. بسم الله نور نور على نور. الحمد لله الذي ألقى النور وأنزل التوراة على جبل طور في كتاب مسطور. الحمد لله الذي بالغنى مسرور. الحمد لله الذي هو الجلال والمسرور. الحمد لله الذي خلق السماوات والأرض والظلال والظلمات والنور. ثم الذين كفروا بربهم يعدلون. كاف ها يا عين صاد حا ميم سين. إياك نعبد وإياك نستعين. يا حي يا قيوم يا بديع السماوات والأرض يا ذا الجلال والإكرام. يا كافي قل الله يا لطيف بعباده يرزق من يشاء وهو خير الراحمين. يا كافي كل شيء بيدك الخير إنك على كل شيء قدير. بسم الله الرحمن الرحيم. اللهم ارزقنا طبيعة النبي صلى الله عليه وسلم أولا وآخرا وظاهرا وباطنا وقولا وقولة وعبادة وعملا صالحا وانصرنا في زمرة الأولياء وأدخلنا الجنة مع الأنبياء عليهم السلام شهداء وأولياء العلماء ومتنا بالموت شهداء وانصرنا في زمرة الأولياء وأدخلنا الجنة مع الأنبياء عليهم السلام. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. بسم الله الرحمن الرحيم. اللهم افتح لنا أبواب الآخرة وأبواب البركة وأبواب النعمة وأبواب الرحمة وأبواب القوة وأبواب الرزق وأبواب السلامة وأبواب الصحة وأبواب العافية وأبواب الجنة. اللهم اكفنا من كل بلاء الدنيا وبلاء الآخرة وعذاب الدنيا وعذاب الآخرة وشر الدنيا وشر الآخرة. غفر الله لنا ولكم برحمتك يا أرحم الراحمين. اللهم ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وإليك النشور. اللهم يا من أصلح الصالحين أصلح يا من أنبأ الغافلين. أنبئنا يا من تبرأ المسلمين، تب علينا توبة ترضيك. يا الله يا سيدنا ويا مولانا يا ذا الجلال والإكرام. اللهم انصرنا سلطاننا سلطان المسلمين، وانصرنا علماء وأوجاع أرواح وأولاك إلى يوم الدين. واكتب سلامة وعافية علينا وعلى الحجاج والحجاج والمسافرين والمقيمين في البر والبحر من أمة محمد أجمعين. اللهم أجرنا من النار سالمين وأدخلنا الجنة بالسالمين. اللهم آمنا يا ربنا شر الظالمين وشر الحاسدين وشر المنافقين وشر المنافقين وشر الخلائق كلهم أجمعين، فانصرنا على القوم الكافرين. وارزقنا النصر إلى اللقاء وجهك الكريم. بارك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم إننا نسألك سلامة يا الله، حقيقة مدينة نصره، أبدا روح، سرية روح، طريقة روح، حقيقة روح، معرفة روح بقدرة الله تعالى. تراب مكة مدينة يا رسول الله. اللهم بلغ مرادنا في مكة المشرفة في بيت الله الحرام. وقوفا وجهادا إن الصفا والمروة. مدينة المنورة لأكبر نبي محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم إنا ندعو لكل قول لا إله إلا الله، ولكل أمر وباب ما شاء الله، ولكل نعمة الحمد لله، ولكل رداء وسيدة الشكر لله، ولكل عجوبة سبحان الله، ولكل ذنب أستغفر الله، ولكل مصيبة إنا لله وإنا إليه راجعون، ولكل ضيق حسبي الله، ولكل قضاء وقدر توكلت على الله، ولكل طاعة ومعصية لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم بلغ مرادنا وجدة ومكة وتوفنا في بيت الله الحرام وشهد إن الصفا والمروة والبدر والطلب والقربان والوقوف والعرفة جنة باقي عزيزة رسول الله للمدينة المنورة والبركة مكة مكرمة. اللهم بركة نبي محمد رسول الله صلى الله عليه وسلم. اللهم بركة أبو بكر وعمر وعثمان وعلي. اللهم بركة جبرائيل عليه السلام، بركة ميكائيل عليه السلام، بركة إسرافيل عليه السلام، بركة جبريل عليه السلام. اللهم سيدنا أمير حمزة ونبي حسين وأجب أمين الله يا جد الله يا رسول الله زمزم الحياة تمنى الرحمن وقام إبراهيم وإسحاق يا ربي وإمام الشافعي أمير الدين وإمام الحنفي وإمام المالكي وإمام الحنبلي صل على قبلة رحمة الله. اللهم قتل النور وصلاة وسلام يوسف القدر من الإيمان والقرآن أولياء آدم أولياء وشجرة المنتهى وأشهد أن لا إله إلا الله يا هو الله يا هو الله يا هو الله يا هو الله أكبر ذات الأكبر برحمتك يا أرحم الراحمين. اللهم ثناء القديم أهل القديم حياء القديم نور محمد نقطة أولى نور أولى. اللهم صلاة الظهر وصلاة العصر وبعد صلاة المغرب وهذا المطعوم العشاء وذكر بمعرفة الصبح والبدن والحياة والقرآن والإمام والخطيب والبلال وجماعة المسجد الحرام والكروس والأولياء والكعبة البيت المعمور والكعبة وبالحجر الأسود وشجرة اليقين وشجرة المنتهى بايع الأمور ومن يمين ونسم الفد أولى وحكم الله يا رحمن رحيم. آمين يا الله، آمين يا رب العالمين. اللهم إن ربي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ما شاء الله كان ما لم يشأ ولم يكن لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أشهد أن الله على كل شيء قدير قد أحاط بكل شيء علما. وأعوذ بالله الذي يمسك السماء أن تقطع على الأرض من كل شيء دابة من هيئتها إن ربي على صراط مستقيم. اللهم إنا نسألك لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. يا دائم يا وتر يا الله يا الله يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا رحيم يا رحيم يا رحيم يا نور السماوات والأرض يا ذا الجلال والإكرام يا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. كاف هاء يا عين صاد حاء ميم سين همزة صاد يا حليم يا هادي يا صادق رب الأسباب ومفتح الأبواب ومعتق الرقاب ومنزل الكتاب. أنت صل على سيدنا محمد ومهجا برحمتك يا عزيز يا غفار يا جبار يا الله يا حليم يا رؤوف يا قدير يا بصير يا سميع يا علام يا حنان يا منان يا ديان يا برهان يا سبحان يا سلطان يا غفران يا ذا الجلال والإكرام برحمتك يا أرحم الراحمين. اللهم هذا كلام الله في الدين والدنيا والآخرة. قول لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. واهدنا ووفقنا إلى طريق مستقيم بفضلك وكرمك يا أكرم الأكرمين وأتم لنا منك بخير يا رب العالمين. سبحانك ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Sa na, konta sa may, para kang sa may takbir.